اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ای داڑے پنڈال نا تہٹی اخس کنا بلوچ قوم، کنا ایلم اتحاد نا بزرگ آک، پیہن ریشیک، پیہن دستاریک، نوجوان آک اور ایلم اتحاد نا سردار، خان فرزند آغا عمر جان احمد زئی اور سردار سخی جان سمالاڑی، سردار اسلم جان میرواڑی، سردار مہراللہ قمبرانی، میر شاہ زمان گرگناڑی اور سردار زادہ شاہ خالد لانگو، سردار زادہ محمود جان رودینی، داڑے ہزار آ بندغ آک تولوک ارے۔ کل کنا راستیکو کوپہ غاک بازو کہ کل نما سلام پیش کیوہ۔ السلام علیکم۔ اینو بھاز زیبا خننگک دا پنڈال۔ کنا نظر اٹ، آسمان نا نظر اٹ، کل داڑے بزرگ، علماء کرام اور ننا قوم انا پیرنگ آک، نوجوان کل داڑے تولوک ءُ، تینا قیمتی آ وخت ءِ تسنو۔ ایلم اتحاد نا ہر فرد فرد انتئے او ہنداخہ ملاس ءُ۔ آغا عمر جان نا خننگ کے، سردار سخی جان نا ہرا محنت آکو، ای آغا عمر جان اور سردار سخی جان ای سرخ سلام پیش کیوہ۔ ننا قوم تا تہٹی ہیرا انمول ءُ دا انسان۔ اگہ نن دافتا قدر ءِ چان، اینو دا زندہ ءُ، نن دافتا قدر ءِ تپنہ۔ اینو نی ہمو قوم تا نرف، ہمو قوم تیٹی دہنو غیرت مند ءُ، دہنو باشعور ءُ اور دہنو ہمتی ءُ بندغ افک۔ کنا ایلم، ننے ٹی انت ئنا کمی ءِ؟ تعلیم الحمدللہ ننا ایلم تیٹی ارے، کاروبار الحمدللہ ننا ایلم تیٹی ارے، وزیر، سینیٹر، آغا عمر جان سینیٹر نا سیٹ آٹے اور اوکان مست آغا فیصل جان وزیر مسنے، لیکن اگر او متنو بھی دروازہ غاتا کس اس ننا ایلم کنانو، او کس اس اوکان مایوس متنے۔ ہندن کہ دا نما دا دالبندین نا ہرا دا ننا نوجوان اس شہید مس، اول تو کل آن مستی اوڑکہ ہزار افسوس کیوہ، اور اوکان پد ہندانا شہید نا صدقہ ٹی نن نم ایلم کل داڑے اوار اسہ جرگہ اس متحد کرین۔ تو نن دا ایلم کل دا شہید نا غمزدہ اور اوڑتون اوار نن افسوس کینہ۔ ہندن نوشکے نا تیٹی ننا اسہ جانشین شہید حیات جان شہید مس، دز آنبا اودے خلکر۔ اور ہندا آغا عمر جان اسلام آباد نا تیٹی اور دا آواز ءِ بلند کرے کہ شہید حیات جان دے نیمروچ نوشکے نا تیٹی خلنگا بے وارثا، داڑان انتئے تحقیقات مفک؟ کنا ایلم خالی نم سمالاڑی مایوس افیرے۔ نن ایلم اتحاد نا اسہ اسہ قوم دا ٹپ آتان گدرینگانن۔ منہ وخت مست کوئٹہ ٹی شہید شیر زمان گرگناڑی رکشہ ٹی غریب اس ئس، ہنا رکشہ ٹی تینا سواری کفیر تہ سواری نا بہانہ غا، اور اسہ ظالم اس، دز اس، اودے ذبح کرے اونا رکشہ نا خاطران۔ اور اللہ رب العزت انتئے صحابہ کرام اسر، سوا لاکھ انبیاء اسر، ننا ہرا باوہ پیرہ اسر، اوفتے سخاوت انت سے کہ اس، صرف دین نا خاطران۔ ہرا قوم ٹی دین ارے، اوٹی اللہ نا مدد ءِ۔ ہرا قوم شیف شان عاجز ءِ، اوڑتو اللہ نا مدد ءِ۔ اول نم کل حب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نا۔ اوڑتو اخس دشمنی کریر، کس اودے جادوگر پاریکہ، کس اودے مجنون پاریکہ، کس اودے قسم قسم نا اذیت تسکہ۔ اونا بوٹ آک دتر مبارک آن، دتر آن پر مسرہ بوٹ مبارک آک تہ، لیکن اللہ رب العزت حضرت جبرائیل علیہ السلام ءِ راہی کریکہ، پائے اگر اے اللہ نا نبی نی پاس ای دا ہڑتوم آ مش تے کیو، دا طائف نا دا خلق آتے چپی کیو، لیکن اللہ نا نبی کریم صلی اللہ علیہ وسلم پھر بھی انتظار کریکہ، یا اللہ اگر ای نا گناہگار اٹ، ای نے آن بشخ نا طلبگار اٹ، اگر نی کنے معاف کرینس، دا تکلیف آک کنے ہچ کپسہ۔ ننے دا قوم تے تینا بھلا تا اگر احترام ءِ کرینن، تینا سردار تا نقش قدم اٹ ہنانن، خان صاحب نا احترام ءِ کرینن، اللہ نا قسم ءِ دافتا نیک دعاک ننے ناکامی آن بچفینو۔ نن اگر نافرمان مسنن تو اللہ رب العزت ہندن قوم سبا ءِ ناشکراتی تا وجہ غان غرق کرے۔ قوم سبا اخسو بھلو آبادو اور اخسو اوفتے ٹی سہولت اس، لیکن ہراٹم ناشکری کریر تو اللہ رب العزت اوفتان او نعمت آتے ہلک، اوفتے کری نا درخت تس۔ ای دا ایلم اتحاد نا، بلکہ دا پورا ہر قوم، بلوچ قوم نا تولوکو۔ ای دافتان گزارش کیوہ، تینا جند نا نیت ءِ صاف تخبو۔ اگر اسہ ایلم اس مونا ہننگ ٹی ءِ، نم اونا نت ٹی ہلپبو، چکپبو۔ کنے اسہ کنا سنگت اس کوئٹہ نا اوغان اس ئس، کنے پائے میر صاحب، اگر قیامت نا دے کہ دا بلوچ ننا قوم کریر تو ایہن دا ہر قوم ئنا زی آ فرشتہ غاک بھلا بھلا سلوکو، اوفتے جہنم ٹی چکسا کیرہ، او اگر چیہانٹ خلسا کیرہ، لیکن بلوچ قوم آ کم فرشتہ مرو۔ ای مخاٹی پاوہ انتئے خیر ءِ، پائے انتئے نم تینے تینا نت ٹی ہلیرے چکسا کیرے۔ ہر کس اگر جہنم آن جمپ خلنگ نا کوشش کرو، ایلو ایلم اودے نت ٹی ہلو بٹو، اودے جنت آ ہننگ کہ لیپرو۔ تو نن دا گڑا نا زی آ سوچ کین، نن تینا اسہ ہرا ننا قوم ئنا ہرا علاقہ مرے، خاران مرے، ہندن ملک عبدالقدوس تو ظلم مس، ہندن سردار سخی جان تو سوراب ٹی بھاز ہندنو معاملات مس، ہندن کنتو شاہ جان تو 1.5 سال ای جیل مسٹ سیاسی انتقام آتے ٹی، لیکن پائے چنا اوغک گڑا لمہ اودے پاڷ ایتک۔ خالی نی ڈالبندین، رخشان، the T نی خالی گلہ مند مفہ۔ نن نما اسہ پیغام اسے نا بنگن، میسج اسے نا، ننا ایلم تینے حب چوکی کراچی تان داڑے سر کرینو۔ کنا ایلم نم ایران نا بارڈر اٹی ارے، ہندنو ہزار سختی مسنے۔ خان صاحب نا زمین تا زی آ ہندنو معاملہ مس۔ نن ہندن نما بننگ آتان خوش مرینہ۔ نن ہندن ننا زی آ سختیک مریرہ، نم ہندن تینے ایڑے سر کیرے، ننا خن تا روشنائیک جوڑ مریرے۔ پائے اسہ دو اٹ چاپ مفک، ہڑتوم آ دوتیٹ چاپ مریک۔ نن تینا مسائل آتے سمجھن، نن تعلیم نا طرف آ کان، دین نا طرف آ کان، تینا بھلا نا احترام ءِ کین، تینا چنکا نا زی آ شفقت کین، ننے آ دا زوال آک بفسہ۔ دا ننا ایلم تیٹی ہمو بندغ آتا زی آ امتحانک بسنو، بے ادبی معاف، است ٹی کرورے انتئے کنا بھلاک تولوکو، آغا عمر جان، سردار اسلم جان، سردار مہر اللہ، ایلو کل کنا قابل احترام آک، علماء کرام تولوکو، نن علماء کرام تا نت آ مش افن۔ دا اکثر ای دا گڑا ترانٹ، دا ننا سختیک ہمو ایلم تا زی آ مسنو، ہرا مالو دا سرداری نظام تینا قبائل آتا نافرمان ئسر۔ او تینا کاروبار آتا شان ٹی ئسر، او تینا زمینداری تا دولت آتا شان ٹی ئسر، تو مخلوق ہندا استون نا دوشہ غاک ہرار کہ دا بندغ آک بے وارث ءُ، اگہ دا تینکہ ایلم جوڑ کریرہ تو شاید اوفتا دا حال متوکہ۔ ایلم تے تینا نرفیر، اوفتا زی آ دشمن وار کرے۔ اسہ واقعہ سے نا نمے کل ءِ خبر ءِ، دا قصہ سے مشہور ءُ، بھاز قصہ سے۔ پیسٹ نا نافرمانو مار ئسر، باوہ تہ چڑہ نصیحت تسکہ تہ سخاوت نا زی آ، لیکن او دانا زی آ عمل کتوسہ۔ تو اسہ دے باوہ تہ اسہ اسہ پاٹ تس تہ اسہ اسہ مار ءِ پائے پرغسا کبو تہ، پرغسا کبو تہ، پرغسا کبو تہ، ای بھاز خوشی اٹ پرغار تہ۔ ہرا زند پاٹ تے باوہ تہ اوار کرے، اسٹ اسٹ تس تہ، اے تینا زور ءِ پنڈو نا خلکر، اودے پرغنگ کتور۔ دا خان احمد یار خان نا لشکر ءِ، دا خان نوری نصیر خان نا لشکر ءِ۔ انتئے بدبختی کننگ ٹی ارے؟ تینا بھلا تا احترام ءِ کننگ ٹی افیرے۔ اینو آغا عمر جان ٹی انت ئنا کمی ارے؟ سیاست یکہ اسہ گڑاسے، سیاست نا ڈسپلن if ننا قوم تے۔ سیاست کنا بھی است پائے، سیاست ٹی اگر ننے ڈسپلن مرے، ہندا بندغ آک ہرا کٹانو، رخشان آن ہلیس تہ، خاران آن ہلیس تہ، نال آن ہلیس تہ، خضدار آن ہلیس تہ، سوراب آن ہلیس تہ، اللہ نا قسم ءِ ننا باوہ پیرہ غاتا ولراتا بسنو، منت کرینو۔ کنا ایلم تولوکو ہندا پارٹی تیٹی ءُ۔ او پارینو نن اول تینا باوہ نا قبر ءِ ایسنن یا نا، پدا نا باوہ نا قبر ءِ ایسنن یا نا، نے اللہ نا قسم ءِ ننے ووٹ ایت۔ اینو دا موبائل آک پیش تمار، ہر اسٹ ننا 5، 5 ہزار آ سودا مریک، ہر اسٹ ننا گاڈی نا تیل ئکہ سودا مریک، ہر اسٹ ننا تینا ضمیر آتے سودا کیک۔ پدا نن گلہ کینہ، کہ ننے سنبھالوکو اف۔ بابا، ننے اللہ شعور تسنے، ننے اللہ دوست دشمن نا پہچان نا عقل تسنے۔ نن تے دا گڑاتے استعمال تپنہ، میش اللہ شعور تتنے۔ میش ئنا مونا بئے تے شا، مونا تہ قطار ءِ تیز کہ اودے خبر اف کہ بئے تان پد کنا زوال ءِ۔ انسان اللہ شعور تسنے، دالبندین اٹی اینو ایلم اتحاد نا جلسہ سے، کنا ایلم لکھ آ روپئی تے خرچ کرینو تینا ایلم تا خننگ نا دیدار کے۔ ای نمے گزارش کیوہ، کنا اسہ فریاد اسے، ای نما خادم اٹ۔ ای سردار محمد عمر نا نواسہ، سردار زادہ میر گل خان نا مار، سردار میم خان گرگناڑی نا ایلم نا مار، ای نما زیہا سیاست کپرہ۔ کنے نم کہ ہندن ہندنو مسئلہ کنا قوم ئنا کنا زیہا بریرہ، اللہ پاک نا قسم ءِ، ای او مسئلہ نا بننگ تو ول کنا خن تا خڑینک آک بریرہ کہ ننا ایلم تے، ننا بلوچ قوم ءِ انتئے دا طریقہ اٹ بنی اسرائیل آنبا غلام جوڑ کننگ ٹی ءُ؟ ننا ایلم اتحاد نا ہرا سردار، ہرا نواب آک بریر بلوچستان نا تہٹی، سم تا ٹائما ننا ایلم اتحاد نا جوان آک، ایلم اتحاد نا بزرگ آک سینہ ءِ تینا تان ایترہ، پائے دا تو بھاز بہادرو مخلوق اسے ءُ۔ ہرا ٹائما ننا ایلم تا اراتے ٹی دیر اف کننگ کے، ایلم تا اراتے ٹی بجلی افک روشنائی سے کے، ایلم تا اراٹی اف نت اف کننگ کے، ہمو ہرا اوفتا سربراہ اسر، او بندغاک انتئے او ٹائما خنپسہ تہ کورو۔ تو اوڑان جوان ءِ نم شعور کبو، عقل کبو، پورا ای دا خالی دالبندین ءِ پاپرہ، ای تینا ایلم اتحاد خان احمد یار خان نا پد ءِ مچا پاننگ ٹی it. اگر نم بلوچیت نا غیرت نا پارے تو تینا اسہ شعور اس کبو، خلیپبو کس آن۔ شہادت ننا ایمان ءِ۔ شہادت اول ہی کل آن مست لبیک کیوہ شہید مننگ کے۔ شہید نبی کریم صلی اللہ علیہ وسلم بار بار پارے کہ شہید مرے، لیکن او خوش قسمت ہرا اودے اللہ قبول کے شہید مننگ کے۔ دہنو اسہ لائقو ایلم اس مونا کبو، ہرا سردار سخی جان نا شکل اٹے، ہرا سردار اسلم جان نا شکل اٹے، ہرا سردار مہر اللہ نا شکل اٹے، ہرا ایلو کنا قابل احترام آکو اوفتا شکل اٹے، اور کل نما آغا عمر جان نا نقش قدم اٹ، اونا مشورہ اٹ، اونا فرمانبرداری اٹ تینا ایلم تے مونا کرسا کبو۔ نم اگہ ملاس مسرے، نم اگہ دین آن چپا مسرے، نما اگر فیصلہ غاتیٹی ریا تقوی متو، ای ملامت، ای نما مونا کل ئنا مونا ملامت۔ کنا ایلم، ننا کل آن کامیابی انتے؟ نمے کل ءِ پاننگ اٹ۔ کنا خیال ملاس ارے، اللہ نا دین ءِ انتے؟ دوتے بڑزا کبو، نمے پاننگ اٹ، خبر اس خواننگ افٹ۔ اللہ نا دین ءِ، اللہ نا حکم ءِ مننگ ءِ، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نا طریقہ اٹ ہننگ ءِ۔ نم ابو، اللہ رب العزت نن کے نم کے امر آسانی نا فیصلہ کیک۔ ای نما بھاز ٹائم ہلپرہ، کل قابل احترام آک انتظار ءُ، تو بھاز خوشی مس کنے۔ ہندن کہ زمین خوش مریک پران، ای تینا دا خن تا روشنائی تے خناٹ، ای تینا قوم ئنا ایلم اتحاد نا، شاید بلوچ قوم داڑے بھاز ہر قوم تولوک ءِ۔ ای دا کل ئنا شکریہ ادا کیوہ اسہ وار، اور کنا لائق انت کاریم مس، ای تینا ایلم تے تو، آغا عمر جان تو، سردار سخی جان تو، سردار تے تو، ایلو قابل احترام آتے تو قدم قدم پہ سلوک انشاءاللہ۔ بھاز مہربانی۔